خان صاحب، اے آپ استاں، سید ظہور شاہ صاحب ہوں اڈ کتگاں و اکبر بارکزئی ہوں، بلے ایشاں تضاد است کہ درمیان ءَ۔ تو چی گوشے، سید ءِ آپ شرتر بوتگاں، الفابیٹی یعنی، یا کہ بارکزئی صاحب؟ اچھا، من ترا یک گپے گوشیں کہ سید ظہور شاہ ہاشمی بلوچی زبان ءِ آؤکیں و بلوچی زبان ءِ گوستگیں چم و پونزی سید ظہور شاہ ہاشمی۔ اگر سید ظہور شاہ ہاشمی ءِ اے محنت و اے کار مہ بوتیناں، تقریباً من تو مرچی بلوچی نبشتہ کت نہ کت۔ و باقی ایشیں کہ سید ظہور شاہ ءَ بلوچی ءِ 25 آب نبشتہ کتا۔ اور اے بارہ ما بازیں رندا کسے وش ٹی وی ءَ مختلفیں فورمانی توکا منی گوانی گوما کسے ڈسکشن ہم بوتگاں۔ مسئلہ ایشیں کہ صوبائی حکومت گوشے، ریاست پاکستان گوشے، آئی عدم دلچسپی وجہ چی، و یک و دو رندا کسے بلوچاں حکومت کنگ ءِ موقع رستہ، بلوچاں موقع چہ وتی دستا برائینتا۔ مثلاً نیب ءِ حکومت 70 ءَ بوتا، نصیر مینگل ءِ وڑیں مردمے کسے سوشل ویلفیئر ءِ گوں کسے محکمہ تعلیم ءِ وزیر بوتا، شاں ہپت روزہ کانفرنسے لوٹائینتا کہ ما ایشی ءَ را کسے سرکاری صورت ءَ نافذ العمل کنیں۔ بلے بیا کہ ہمے مردماناں چونکہ آ ٹیم ءَ بلوچ ما چونکہ اے زبان ءِ گیشتریں شیرینی و زبان زانتیں مردم گوں ما مکران ءِ دمگ ءِ نیمگ ءِ مردمیں، آہانی زبان ءِ توکا مکسچر گیشتریں، ڈنی ڈنی زبانانی، ہمساہگیں زبانانی اثرات ءَ چہ نہ رکتگاں۔ تو آہانی و مئے توکا تفاوت ءِ مستریں گپ ہمے بوتگ کہ آہاناں کسے ترجیحات مارا نہ داتا کہ اے کسے سہرا مئے مکران ءِ مردمانی گورا بہ بی اور مئے کسے گوشگ ءِ مطابق کسے ظہور شاہ ءِ کسے آب کسے رائج کنگ بہ بنت۔ تو اشاں زر داتا، مردماناں مراعات داتا، حتیٰ کہ ملا ءِ وڑیں مردمے ہم کسے استعمال بوتا، بشیر بیدار ءِ وڑیں مردمے ہم استعمال بوتا۔ تو مطلب اش انت کہ آہاں آ ٹیم ءَ باید ہمش انت کہ قراردادے پاس بکتیں، صوبائی حکومت ءَ کسے وتڈرا بکتیں، مرکز ءَ را بکتیں، ایشی ءَ را رائج کن، مرچیگا تاکہ رائج بوتگا۔ ٹھیک ہے؟ انو کسے گوستگیں دو سالے ءَ چہ پیشتر منی گوما یک تربتی انجینئرنگ ءَ کسے ہمے سلسلہ کسے لہتے ٹک مارکے اڈ کتگا، وش ءَ ریکارڈ است کہ شما بلوٹتے شما پٹ ات کت کنے۔ منی گو یہ ڈیبیٹ بوتگا، گڑا ما یہ جست کو، گو یک مردمے کہ الفابیٹ بنائینی، تو وتی ذہن ءَ یہ بدار کہ علم الحروف آ زبانانی کہ الفابیٹ بنائینوکیں مردمے بی، آ علم الحروف ءَ لیس بہ بی۔ پوریں بر صغیر ءِ توکا علم الحروف ءِ کتاب یک مردمے ءَ لکھتا، حاجی حکیم محمود ءَ ہندوستان ءَ۔ تنیگتا پاکستان ءَ اے وڑیں کتاب نبشتہ کنگ نہ بوتگ۔ تو مرچی باندا ہمے مردم کہ اتکگاں بلوچستان یونیورسٹی ءَ ایم فل، پی ایچ ڈی کتگ و ہمیشاں سید ظہور شاہ ونتگ و در برتگ و وتی درمیانی کسے یک راہے آرتگ کہ واجہ بیا ایشی ءَ را کسے رائج کنیں۔ باز جوان۔ خان صاحب، بلوچی باندات ءَ تو چون گندئے؟ ما بلوچی ءِ باندات ءَ درخشان گندیں۔ پرچہ مرچی کسے بلوچی ءَ ایم فل بیگا نے، بلوچی ءَ پی ایچ ڈی بیگا۔ مرچی یونیورسٹیانی توکا کسے جنک بچک شانہ بشانہ کسے بلوچی کسے آنی توجہ مرکز ہیں۔ اور پیوچ مرچی کسے تو ادا چی ہمالے چی کسے چینی کسے ہوں اتکگاں گوادر ءَ ڈیولپمنٹ کنگ لوٹاں، بلے آ گوشاں جب تک ما بلوچی مہ سکیں گڑا ما بلوچ ءِ تب میلا نہ زانیں۔ تو آ کسے ادا وانگ و دربرگ لوٹاں۔ اور کسے نیپولین کسے اٹلی ءَ ہم بدل خان ءِ وڑیں مردمے کسے لیکچرار ہیں، مرچی باندا منی ہیالا ہما یونیورسٹی ءِ چانسلر ہیں، آ ہم کسے بلوچی ءَ را کسے بلوچی کرہ ارض ءِ وجہ چہ بلوچی ءَ وانگ لوٹاں۔ باز جوان۔ خان صاحب، یعنی بلوچی تو گوشئے دیمروی کنگا انت، بالکل۔ چہ باز تبدیلی آئیگا انت، توکا زبان دگہ پیداکیں، دگہ لفظ استعمال بوگا انت، دگہ بالکل، بالکل۔ تبدیلی پیداکیں۔ بالکل، اول گپ اش کہ آ روچی کسے بلوچی ءِ جند کہ نبشتہ کنگ ءَ باید ہمشی تو من جست بوتیں کہ 1950 ءَ نشاۃ الثانیہ دور کہ بوتا، 1950 ءَ سید ظہور شاہ ہاشمی ءَ گوں لہتی سنگت ءَ کسے اومان بلوچی کسے اولی کسر ءَ بوتا۔ 1950 ءَ۔ تو 1950 ءَ مرچی تو موازنہ بکن، تو برو لائبریریانی کچا بچار کہ اودا چنچو سالی کتاب چپی۔ چنچو میگزین در کے، چنچو مجلہ در کے، چنچو کسیں بلوچی ءِ ٹوٹلیں کسیں صنفانی سرا کار بوگا ایں۔ ٹوٹلیں صنفانی سرا کار بوگا ایں۔ آ دگہ گپے کہ کارانی توکا معیار ہا یا نہیں، بلے مردم وتی خوشحالا کار کنگ ءِ کوشش ءَ کنگا ایں۔ مطلب مرچی کسیں گرانتریں کسیں بار ناول بوتا۔ ناول کسیں اولی ناول بلوچی توکا سید ظہور شاہ نازک لکھتا۔ مطلب اش کہ ظہور شاہ بلوچی زبان ءِ سر چمگے گوشے یا بن چمگے گوشے کہ آئی ءَ بلوچی ادب ءِ ٹوٹلیں صنفانی سرا یک یک کارے وت کتگ و تئی واسطہ راہ ایر کتگ کہ بھئی راہ اش انت۔ تو راہ روئے یا نہ روئے آ تئی مرضی، بلے یعنی آ مردا ترا وتی زبان گیشینتگ و ترا داتگ۔ و تنیگتا کسے ہما ڈکشنری کہ سید ظہور شاہ ہاشمی ءَ کہ سید گنج کہ نبشتہ کتا، چچو مردماں کسے انو انو جامع محمد ءَ گنوکی کتگ ءَ کہ اڈ کتگ ءَ۔ چچو باب و چچو مردماں چلت، چچو 3 ماہ چہ رند پدا ہمے علی عیسیٰ و ایدگہ را دگو کہ بیا منی کسے کتاب ءَ سرپر را بکنے۔ دگہ چچو کسے مری و بگٹی مگٹیاں کسے لکھتا، بلے آ ڈکشنری کہ ظہور شاہ لکھتا، تنیگتا آئی ءِ مٹ بدل پدا دوبارہ باز جوان۔ نے کسی ءَ کہ آئی ءَ ایشیں گنجائشی مجالی بہ بیت۔ گڈ سر افغان صاحب، تو بلوچی ءِ پٹ و پولکار، شاعر، ادیب، اشاں چی کلا دیگ لوٹ ئے؟ منی کلا ایش انت کہ کل مردمانی جہد و جپا ہمے بہ بیت کہ آ بلوچی، بلوچی زبان، بلوچ سرڈگار اور بلوچ ثقافت، بلوچ دود و ربودگ، بلوچ زند، بلوچ چاگرد ءِ عکاسی و ترجمانی ءَ بہ کنت۔ ما شمائیں کل کسیں بلوچ ءِ یک قسمے ءِ وکیل ایں کہ ما اے جرا و کدا و اے وکالت مارا کنگ لوٹیں۔ ما بذات خود ہچ نہ ایں۔ اگر وقتی مئے قوم بی، مئے راج بی، مئے ملک بی، مئے زبان بی، ما بئیں۔ اگر اے نہ بنت تو ما نہ بئیں۔ خان صاحب، اے یعنی 2 مارچ اشاں بلوچی دود و ربیدگی روچ ایر کتا۔ اے حوالہ تو چی گوشے؟ لہتے مردم اشی مخالفت ءَ کاں، لہتے اشی شر ایں۔ تو اشی چیزے مئے چاروکاں بگوش۔ بچار، اولی گپ اش انت کہ ما وت کسی آئی اولی سیشن ءَ بگر تا دومی سیشن تا سیمی سیشن ءَ آئی ءِ گوما شانہ بشانہ احمد اقبال ءِ گوما گون بوتگاں و آخری قدغن کہ کراچی کمشنر ءَ جتا، گڑا آ واحد مردم ما سے بوتگیں، کسی ما پدا دگہ جاگہ مارا منائینگ ءَ نیشتگیں۔ گڑا ما وش اسٹیڈیم ءَ منائینتا، یکے من بوتگیں، یکے دوست محمد بوتا و عبداللہ بوتا و دگہ یک چکے آئی ءَ وتی گون بوتا گوں و یکے رمضان بامری بوتا۔ اور ما راہ روگا بوتگیں، چانسلر ءَ کسی کراچی یونیورسٹی ءَ کسی مارا راہ ٹیلیفون بوتا کہ شما روگا اسٹیڈیم ءَ؟ اشتا ما روگا ایں۔ گوشتی عمر تئی نوکری رو، اشتے نوکری رو گوسی بکا بامری ءَ۔ اقبال ہمارا انچو مہر ترینتا کہ یار نوں ہمارا شا مکمل داشتا، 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 آخری کسیں 3 روچ پش کپتا، گوشتی کہ بھئی حالات ہموار نہ، چیا کہ ہما ریشو ءِ آبادی کہ کلچر ءِ توکا کہ شمولیت مردماں زرتا، اولی رندے بوتا 10,000، دومی رندے بوتا 15,000، اے سیمی رند کہ بوگی بوتا، ایشی ٹاسک اتکا 45,000 مردم جوائن کنت۔ ایشاں چارتا اے ملٹی کمیونٹی سٹی ءِ توکا کہ وھدے کسے 45، 40,000 کسے مردم بہ یک وقت یک جلسہ گاہے توکا بیتیں تو آ دگہ کمیونٹیانی سرا اثر کپی اور بلوچانی ہولڈ جمی، تو لہذا آ نشتگ۔ باقی ایشیں کہ بچار احمد اقبال وش کلچر ءِ کسیں رہنمائی ءَ کاں یا دگری کنت۔ بلوچ دود و ربودگی قومے، کلچر ءَ بلوچی ءَ ما دودمان گوشیں۔ رسم و رواج۔ سر، یعنی اقبال صاحب ءَ چہ وتی وش دوران ءَ بندات کتا نہ پیسرا بوتا اے؟ نہ، پیسرا بوتا، بلے پیسرا انچو ہائی لائٹ نہ بوتا، چیا کہ آئی توکا کسی یعنی بلے اے ٹائم فکس کو ڈیٹ اقبال ءَ چہ پیسر ایں۔ ہو، اے و پورے اقوام متحدہ کسی دنیا ءِ توکا ہرچ ڈیٹ ای کہ است، مادر ڈے، فادر ڈے، جنگل ڈے، سی ڈے، فلان ڈے، اے درو اقوام متحدہ ءِ توکا چارٹر ءِ توکا است۔ اے تو من نہ گیشینتگاں، اے عالمی دنیا ءِ قومانی واسطہ گیشینتگاں۔ باقی ایشیں کہ ایشانی دارگ قومانی کار انت کہ وتی گداراں، سمجھے؟ باقی احمد اقبال ءِ کسیں اے نیت ءِ توکا سیاسی پس منظری بوتگ کہ لہذا من کسے چونکہ یک میڈیا ءِ مالکاں، تو انچو کہ پاکستان ءِ سطح ءِ سرا کسے میڈیا ءِ مردم درو وزیر و گزیر و حکمران ءَ ریاست ءَ گوں بندوک آں، من لہذا بلوچانی توکا آں، لیاری ءِ توکا نشتگ آں، او شاید کسے ما بلوچی لباد ءِ توکا وترا پوشی منا فیوچرا چانسی سیاسی برسی۔ اینو آئی ءِ کسے سٹا بازی ایں۔ بلے ما چرتا دوست زمائیں کہ دژمن یکی یکی بلوچی ءِ واسطہ کجا وڑی کارے کنگ لوٹی۔ تو وھدے کہ من کارے کت نکی یکی کنگا ایں گڑا مردم آئی ہمراہداری ءَ کن۔ تو ما آئی ہمراہداری کتا۔ ما ایشی را خوش آئند زانتا اور ما ایشی کنگ بھی لوٹیں۔ اور اسپیشلی کلچر ءِ بارہ تنیگتا ما سوا یک کتابے کہ نوشتہ کتا میر شیر محمد مری ءَ، تنیگتا رائٹرانی دستاں بادے بگرا کہ آ تنتے کلچر ءِ بارہ کسیں چار سطر جملہ گوش کت کناں۔ باز جوان واجہ خان صاحب کہ مئے کرا ساڑی ءَ، واجہ وتی قیمتی وھد ءَ چہ مارا وھد داتا و مارا شرپے بخشت۔